نظم جو چاہ دے اتے نظم لکھی ہے سائیں۔ اے جیڑھی بدبخت بیماری ہے کہ جا جا تے چاہ دے محبتی بے عمیق ہن، جا جا تے کھوکھے لڳے پن، ہوٹل کھلے پن، پیوݨ والا کیویں پیندے تے بݨاوݨ والا کیویں بݨیندے۔ کہ چاہ دا نشہ چھٹدا نی ہیں کاکا ݙاڈھے اوکھے۔ نظم دا عنوان ہے ہوٹلیں دا لُڈھ۔ کہ چاہ دا نشہ چھٹدا نی ہیں کاکا ݙاڈھے اوکھے۔ سجھ ابھرے توں دیگر توݨی مل تے ٻیٹھن کھوکھے۔ چاہ دا نشہ چھٹدا نی ہیں کاکا ݙاڈھے اوکھے۔ اے پیوݨ والا کیویں پیندے تے بݨاوݨ والا کیویں بݨیندے۔ کلو جتنا کھیر ہووے تاں 5 کلو وچ پاݨی۔ دٻا نالا نلکا کسی اے تݨیندن گھاݨی۔ ݙیندن ڈھک ڈرمی اتے ول ݙیندن اکھ کاݨی۔ چاڑھ پتیلا پوڈر پاوے وچ مریندے چھاݨی۔ گھاٹا ٻٹ کھیر بݨاوے ہیندی سوچ سیاݨی۔ کے تئیں لوکیں نال کریسیں ݙٹ فریب تے دھوکے۔ چاہ دا نشہ چھٹدا نی ہیں کاکا ݙاڈھے اوکھے۔ ٹھیک ہے۔ رس تے بسکٹ سیولے ہوئے تے کیڑیں کھادے پاپے۔ رس تے بسکٹ سیولے ہوئے تے کیڑیں کھادے پاپے۔ کھیر نہ ذری کنگلا پاݨی جوڑ لہیندن گھاپے۔ جیڑھا کھاوے ہوندے ڈڈھ اچ پوندن کیڑے سانپے۔ پتا ہووے ڳلے پھتھے ڄاݨ تے ݙیندن آپے۔ پٹھی کھل ادھوڑن ٻیٹے اے جوٹے دے کھاپے۔ بیکری آلا ہینکوں ݙیندے اپݨے رس پروکے۔ چاہ دا نشہ چھٹدا نی ہیں کاکا ݙاڈھے اوکھے۔ ہݨ او ٻئے روٹی والے ہوٹل دی ڳالھ ہی سݨائی ونڄاں۔ سݨاؤ۔ کہ رب بچاوے کوئی نہ کھاوے ہوٹل جا سئیں پکیاں۔ ڳلی پھتھی چاڑھن سبزی اتے بانجن مکھیاں۔ پروتیاں بھاڄیاں اٹھ اٹھ ݙینہہ دیاں انہیں سیک تے رکھیاں۔ دیگڑے کتے چٹن کھڑے پیر چ پیالیاں لکیاں۔ جیڑھا سدھی ڳالھ کریندے ݙیدھن اکھیں ککیاں۔ حرام کھویندن تہوں نی تھیندے جڳ تے ساوے سوکھے۔ چاہ دا نشہ چھٹدا نی ہیں کاکا ݙاڈھے اوکھے۔ رڑ مروڑ تے سرے دھڑا ہے بیماری ہکا۔ میݙے پاسے تیز پتی تھوڑا پاویں مٹھا۔ او ہیندے دل تے لڳے کالا نشے دا اے ٹکا۔ پھٹے کوئے مل چا گھندے ڄاݨ تے ݙیندن دھکا۔ کم دا چوٹ چپاٹے سنڄاں اوترا کھوٹا سکا۔ او ایہو نشہ ایویں ریہا جیسی سالے چوکھے۔ چاہ دا نشہ چھٹدا نی ہیں کاکا ݙاڈھے اوکھے۔ کہ تھکا ترٹا پگھرو پاݨی گھر جݙاں اے آوے، دیگڑی چاوے پاݨی بھرے چلھ تے چاڑھ کھڑاوے، پتی سٹ تے مٹھا پاوے پھٹ بݨیندے کاوے، چاہ دا عادی اپݨے جینے ویچ جائیداد کوں کھاوے، کیوں موت کوں مل گھندا ودے کوئی ہیکوں سمجھاوے، چاہ نہ ملے کاکے کوں تاں رڑے پٹے ٻوکے، چاہ دا نشہ چھٹدا نی ہیں کاکا ݙاڈھے اوکھے۔ آخری شعر کہ جیڑھا چاہ دا کپ لازے لازے پیندا یار ضرور اے۔ ٹی بی دمہ کھنگ پراݨی ہاں دے وچ پئے سورے۔ ماس نہ ہݙیں بگا پھپھڑ مارے ٻہہ کھنگورے۔ چاہ تے قہوے کر ݙتے ہن زندگی دے ݙینہہ پورے۔ چھوڑے کیویں چھٹدی نی ہݨ عادت توں مجبور اے۔ ݙیکھ تے بے وس کن چا پکڑیم ہیندے حالات کلہوکے۔ چاہ دا نشہ چھٹدا نی ہیں کاکا ݙاڈھے اوکھے۔